ክቡራት ዕድማት ኣጋይሽና ዕድሜና ክቢርኩም ኣብዚ መደብ እዚ ክትሳተፉ ብምምጻእኹም ብስመይን ብስም ኣዳለውቲ እዚ ፕሮግራምን ሩባ ኤሪ ኢንተርተይንመንት ከመስግነኩም ፈቱ። ቀጺልና እዚ ፕሮግራም እዚ ብሓውና ከምኡውን መሳርሕትና ዓወት ገብረ ጻድቕ ዝካየድ ዝነበረ ፕሮግራም እዩ። ምውርራስ ተመክሮ እዩ ድማ ዝብል ኣብ ስነ ጥበብ ኣድሂቡ ዝሰርሕ መደብ እዩ። ንሎሚ ናይ 32 ዓመታት ጉዕዞ ስነ ጥበብ ዘለዎ ሰብ እየ ሒዘልኩም መጽአ ዘለኹ። ገዲም ስነ ጥበባዊ ይርጋ ኣለማበራ እግሪ እዩ ዝበሃል ትፈልጥዎ ይኹም። ቅድሚኡ ግን እዚ ፕሮግራም እዚ ካብ ሓሳባት ኣትሒዙ ክሳብ ከምዚ ኢልና ክንተኣኻኽብ ኣብ ባይታ ዕውት ዝኾነ ስራሕ ፈጺሙ ዘሎ ኢዮብ ቫንደር ሕፍስ ዝበለ ጣቂዒት ክትብለይ ደስ ይብለኒ። እስከ ጣቂዒት ጣቂዒት እስከ ሞራል ሞራል ሞራል። እሺ ይዋ የቀኒልና ከምዚ ኢልና ከም ንተኣኻኸብ ዝገበርካ እንታይ ኣሎ ዝኾነ ክትብሎ ትደሊ እንተደኣሊ ዕድል ክበቃ። ብዙሕ እኮ ተዛሪበ ይክእልኒ ንሽ ይቕዛርብ መጀመርታ እዚ መደብ ምውርራስ ኢልና ክንሓስቦ ከለና ዝኾነ ሞያስ ወራሲ ወይ ድማ ተተካኢ ይደሊ እዩ። ተተካኢ እንተዘይብሉ እቲ ሞያ ይበርስ እዩ። ነዳቀይ ወራሲ ይደሊ እዩ። ናይ ነዳቀይ ወራሲ ሚኒዋለ እዩ። ናይ ኣርቲስት ወራሲ ድማ ተማሃሮ ኢና ወይ ድማ እትዮም ንወረስ ድማ እትዮም ጀመርቲ ንበሃል ሰባት ማለት እዩ። ከምዚ ተኽሊ ክትበቁል ኮላስ መጀመርታ ደገፍ እንተዘይገበርካ ኣላ ትቐንን። ስለዚ ንሕና ድማ ብስነ ምግባር ተኾስኪስና ሕብረተሰብና ክንሕሉ ከምኡውን ስነ ስርዓት ጌርና ክንከይድ ኣብቲ ሞያ እቲ ሞያ ክነኽብሮ እቲ ሞያ ከዓ ንዓና ከኽብረና እንተኮይኑ ክንወርስ ኣለና ማለት እዩ። ስለዚ እዚ ኩሉ ዝበሃል ናይ እግሪ ናይ ስነ ጥበባዊ ይርጋኣለም እግሪ እቲ ዝብለና ኩሉ ነገርስ ኣብ ልብና ንሕድሮ ሞኒ ከምኡ ክንከውን ድማ የብቃዓና ማለት እዩ። ቴንክዩ። እሺ ይቀኒልና ይቀኒልና ጣቂዒት እስኪ ሃራይ መደብና ሕጂ ክንጅምር ኢና። ቅድሚ መደብና ምጅማርና ኩልና ካከብ ዘለናዮ ሓፊልና ዝኽረ ሰማዕታት ክንገብር ኣብ ርእስና ዘሎ ቆቢዕ መንዲል ኣራይ ብሓደ ንኹን ዝኽረ ሰማዕታት ዓወት ንዓፋሽ ሕራይ ሕራይ ከም መእተዊ መደብ ክኾነና ንመንእሰያት ከምኡውን ኣብ ዝኾነ ክሊ ዕድመ ዘሎ ግን ብዛዕባ ሲዊሳይድ ወይ ከዓ እዚ ነብሰ ቅትለት ዝበሃል ፅቡቕ ዝኾነ መብርሂ ስለምንታይ እዩ ዘጋጥምን ካልእን ብዝብል ከም መእተዊ ክኾነና ቁሩብ ናይ 10 ደቂቕ ወይ 15 ደቂቕ ትኸውን ትምህርቲ ላትና ከምዚ ኢንስፓይሬሽናል ስፒች ማለት እዩ ናሆም ዘርኣይ ናብ መድረኽ ዕድም ብጣቂዒት ተቐበሉለይ። እሺ ኣረይ ናሆማ ከመይ ፀኒሕኩም? ናብዚ ዘብቃዓና ፈጣሪ ክብሪ ይኹኖ። ሕራይ ከምዚ ሓወይ ሜሮን ክብሎ ዝፀንሐ ብዛዕባ ነብሲ ቅትለት እንታይ ይመስል ጠንቁ? ንሕና ኸ ንክንሞት ድና ነብስና ክነጥፍእ ድና ተፈጢርና ወይስ ታሪክ ክንሰርሕ ዝብል ንእሽተይ ክንደህሰስ ክንፍትን ኢና። ነብሰ ቅትለት እንታይ ይመስል? ቅድሚ ምድህሳስና ሰብ እንታይ ይመስል? ሰብ መን እዩ ኢልና ክንዛረብ ኢና ማለት እዩ። ሰብ ምናልባሽ ዝተፈላለየ ምስ ዘለና ሕፅረት ግዜ ብሓደ ዓይነት ጠሚትና ጥራሕ ሰብ መን ምዃኑ ክንዛረብ ኢና። ሰብ ክንብልን ከለና ክደህሰስ ዝኽእል ወይ ከዓ እዚ ክንሪኦ ንኽእል ትርእኒ ዘለኹም ዝርእኩም ዘለኹ ግዙፍ ኣካል ዝሓዘን ክረአ ዘይክእልን ውሽጣዊ ኣካል ዝሓዘ ሓደ ኣገዳሲ ፍጥረት እዩ። እዚ ክንብል ከለና ፊሎዞፊካል ቪው ኦፍ ማን
ክንትኖ ንኸሪና ወይ ከዓ ሳይንቲፊካል ቪው ኦፍ ማን ኤንድ ቴኦሎጂካል ወይ ከዓ ስፒሪቹዋል ቪው ኦፍ ማን በዚኦም ሰለስተ ብሰፊሑ ንሰብ ክንትንትኖ ንኽእል ኢና ሰብ ግን ካብዘን ዝበልናያን ዙርያታት እዚአን ክወፅእ ዘይክእል ነዛ ዓለም እዚኣ መሪሑ ክኸይድ ዝኽእል ነዛ ዓለም እዚኣ ዘመሓድር ዘሎ ነዛ ዓለም እዚኣ ዝለወጠ ጌና ከዓ ዘላቶ ክልውጥ ዓቕሚ ዘለዎ ፍጡር እዩ ስለዚ ወዲ ሰብ ከምዚ ክንብሎን ዝፀናሕና ስጋ እውን ወይ ከዓኒ ውሽጣዊ መንፈሳ እውን ውህብቶ ከም ምህላዊ መጠን እዞም ክልተ መንገብገብ እዚኦም ባላንስ ገይሩ ክኸይድ ይግደድ ማለት እዩ ልክዕ ሓንቲ ነፋሪት ክትጓዓዝ እንኮላ እንታይ ትገብር ቸክ ትገብር ምሽ ኣብ ሰማይ ኮላ ሓደ መንገብገባ እንተተሰይሩ እንታይ እያ ትኸውን ግድን ትወድቕ ማለት እዩ ወዲ ሰብ ከዓኒ ካብዚኦም ኣካላት እዚኦም ካብዞም ክልተ ክንፊ መንገብገቡ ሓደ ጥዕና እንድሕር ሲኢኑ ሓደ ከዓኒ ሕማም ከጋጥሞ ወይ ከዓኒ ዝኾነ ብልሽት ከጋጥሞ ከሎ ዕንወት የጋጥሞ ማለት እዩ ስለዚ ወዲ ሰብ በዘን መንገብገብ እዚአን ክቐውም እንከሎ ነዘን መንገብገብ እዚአን ጥዕና ንሓልዩ ናይ ምኻድ ግዴታ ኣለዎ ወዲ ሰብ ነዚአን ጥዕነአን ክሕሉ ኣብ ዘይክእለሉ እዋን እንታይ የጋጥም እዚ ሕጂ ኣኻኺብና ወይ ከዓ ከማ ርእስቲ ኣልዒልናያ ዘለና ነብስኻ ናይ ምጥፋእ ዝተፈላለየ ገበን ኣብ ርእሲ ነብሱ የካይድ ማለት እዩ ሰብ ስለምንታይ ገበን ዝፍፅም ወይ ከዓ ሰብ ስለምንታይ እዩ ስዊሳይድ ወይ ከዓ ነብሲ ቅትለ ዝፍፅም እንድሕር ኢልና በእቲ ሎም መዓንቲ ኣምፅዮ ዘለካ ርእስቲ ሰብ ስለ ዝሰንፍ እዩ ነብሲ ቅትለ ዝገብር ኣዝዩ ስኑፍ ኣዝዩ ድኹም ዝኸውን ነብሲ ቅትለት ይገብር በቲ ንሕና ንፈልጦ ጀነራሊ ኦል ኢን ኦል ከዓኒ ሰብ እንታይ ኮይኑ ቅትለት ይፍፅም ወይ ከዓ ኣብ ነብሱ እንታይ ኮይኑ ካብ ምህላው ናብ ዘይምህላው የሰጋግረ እንድሕር ኢልና ዝተፈላለዩ ዓይነት ምክንያታት ኣሎ ገለ ነብሱ ኣገዳሲ ፍጥረት ከም ዘይኮነ ይስምዖ ይጭነቕ ብሽግራት ገንዘብ ዕዳ ይኣቱ ኣፍቃሪቱ ትጠልሞ ሓዳር ይብተን ደቁ ይሞትዎ ኩናት ሕማም ዝተፈላለዩ ሪዝን ንሰብ እንታይ ክገብርዎ ይኽእሉ ክቐትልዎ ይኽእሉ ንሰብ እንታይ ክገብርዎ ይኽእሉ ሂወቱ ከጥፍእ ይገብርዎ ማለት እዩ ሰብ ግን ክመውት እንከሎ ንሞት ፈትዎ ኣይኮነን ዝኸይድ እንታይ ደኣ ገለገለ ሰባት እንድሕር ኢናዮም ዝተፈላለየ ኣብዚ ዓለም እዚኣ ካብ ሽግር ካብ ምሕብእ ዝተፈላለየ ኣሎ ሓደ ካብኡ መስተ ሓደ ካብኡ ኣብ ቲቪ ተሸጒጥካ ምውዓል ኣብ ገዛ ተዓፂኻ ምውዓል ገለገለ ብዙሓት ምክንያታት ኣለዉ መህደሚ ተኣምር ክዝሰርሓሉ ዝግባእካ ፃዕሪ ነቲ ፃዕሪ ኣክንዲ ምግባር ተሸጒጥካ ናይ ምውዓል ማለት እዩ ሓደ ካብዚ ህድማ እዚ ከዓኒ ነብሰም ቅትለት እዩ ሰብ ንግዜኡ ካብቲ ጭንቀቱ ንግዜኡ ካብቲ ወሪድዎ ዘሎ ዕንወት ካሃድም ኢሉ እንታይ ይገብር ኣብታ ናይ ዜሮ ሰዓት ነብሱ የጥፍእ ማለት እዩ መብዛሕትኡ ሰብ ክመውት ኢሉ ሓሲቡ ኣይፈልጥኒ ባዕሉ ነብሱ ከጥፍ ኢሉ ሓሲቡ ኣይፈልጥኒ ንኣብነት ነዚ መረጋገፂ ክኾነና ዝኽእል ገለገለ ሰባት ኣብ ዕላልና ማለት እዩ ብዛዕባ ቅትለት ብዛዕባ ነብሱ ዘጥፍአ ሰብ ወይ ገለ ክነዕልልን ከለና ሓደ ብፃኢና ምሳና ከምዚ ኢሉ ዘዕልል ዝነበረ ድሕሪ ዝተወሰነ እዋን እንታይ ይኸውን ነብሱ የጥፍእ እሞ እንታይ ኢልና ናሓስብ ኣብቲ ዕላሉ ቅድሚ እዩ ንድሕሪት ክንምለስን ከለና ግን እዚ ሰብ እዚ እንታይ ዝብል ነይሩ ኣምላኽ ዝፈጠራ ሲ ባዕልኻ ባዕሉ ክወስዳለዎ እምበር እንታይ ኮይኖም እዮም ከምዚ ድገብሩ ገለ ዝብል ዝነበረ ሰብ እዩ ሶ ሰብ ክመውት ኢሉ ይኮነን ተፈጢሩ ወይ ከዓ ንሞት ኣፍቂሩ ኣይኮነን ዝመውት ሰብ ስለ ዝሰንፍ እዩ ዝመውት ንነብሱ ዝቐትላ ማለት እዩ ከመይ እንድሕሪና እዚ ዓለም እዚኣ ዓብዱልካላም እንታይ ይብል ከም ፀሓይ ከተብርህ እንድሕር ደሊኻ ልክ ከም ፀሓይ ከዓ ንክትቃፀልን ልክ ከም ፀሓይ ከዓኒ ሙቆት ወይ ከዓኒ ዋዒ ናይ ፀሓይ ኣሎ ምሽ ከምኡ ዓይነት ምቅፃል ከም ዘለዋ ክትፈልጥ ክትክእል ኣለካ ብርሃን ናይ ፀሓይ ጥራሕ ዘይኮነ ክረኣየካ ዘሎ ዋዓያ ርእስና እታ እሳ ተሕልፎ ነገር ከዓ ክረኣየካ ኣሎ ዊች ሚንስ ዕዉት ሰብ ኣብ ሓዳርካ ኣብ ጥዕናኻ ኣብ ናብራኻ ኣብ ኣካይዳኻ ኣብ ኩሉ ነገር ዕዉት ክትከውን ዘይደሊ ሰብ የለን ወይ ክኸውን ዘይምነ ሰብ የለን ግን መብዛሕትና እንታይ ኢና ስሙዝ ላይፍ ኢና ንፅበ ስሙዝ ላይፍ ዝበሃል ኣብዚ ምድሪ እዚ የለን ከምዚ ዝበልናዮ ከም ፀሓይ ንዓለም ኣብሪሕካ ታሪክ ክሰርሕ እንድሕር ኮንካ ልክዕ ሎም ማዓንቲ ከምዚ 32 ዓመት ታሪክ ሰሪሑ ዝውረስ ኣለዎ ተባሂሉ ኣብዚ ካብ ዝተፈላለየ ቦታ መፂና ዘለና 32 ዓመት ዝተላሓፀፆ ምልሕፃፅ ክንሓልፍ እንድሕር ዘይክኢልና ፅባሕ ንግሆ
ثلاثة عمت سوسة عمت مئة عمت تاريخ صريح ما أبزأ أبجينا صاب جل جل تباهلو كمز قبلنا أي كلني so لك أتحاي برهان كم زلوا شجر كم زلوا وع كم زلوا أم ذكر يدلي سب نزي خن تاتزي كستفلو لسلا زي كل نزي شجر زي نزي حرقوت قوت زخ سجر سلا زي كل تاجبر كم تحد قلعة هذا قبض كهرمون كله نت قبض انت قبر يكلني فيتك قبر سلا زي كل نابي إذا هدم نابدي ونابغزو ونابتقو زل عبسة بهدم سب كأني كابشجرات وخدم كابقعد موزل ونجرات كهدم ننفسو كم منبر نبزي منبر يسجاجرا سو كم عن تفت أترانا ديو نابكم أزقبر نازلوا انتلنا سنفنا ناتناي أبزام درزيان نهيو تخت سلطان زتو هابو سب والحريلن جن نبزحتو سب في اللاي أبزي كبعسر تحمش أزقبر أربعة حمشان عدم زلوا أب عالمنا مالتي هذا مليون زأخلو من إسيات نبسو مترو هذا مليون which means نزع عالم زي أكونن من ألباش كالة بلانيتات سبزلون أنت زهلوا كغيرو زخولو رئيسي نبسو بمدفع كم منبار نبزي منبار يخدو نحنا تاينا كنكون زلنا شقراتنا of course نتي سبعي ويكاان نتي جيقنا نتايم شقرات كل قزي أبجبويم كل جزيه هواي رحقون يوم شجراتنا بخمين وتصوم شجراتنا بخمين عوات اللهم سدة رجس نخ مجرنا تاريخ نسرع نتزج أن نخ أجن أن خابا نخ نرحق الله النخل بقعد كم زلنا فليتنا ثنا هنقبر زلنا نقتل زي كنا هنقوي زلنا نتاهي وتتيا نتحر قط قط أتي وتينا هديمنا لك خمزي لومي غدي ما قلت أنا حكو تاريخ سلست سرحة تاريخ نخسم أزمة أنا عينت سبات كوينا نزع عالم زيا كسعر عايز لنا عالم كسعرنا يكون أنت فتيرنا لحنا عالم سعرنا بزوها بنا أكيدان قعزم بتصفوف حرقوت قط بسناي نجر بمورال بمسعر تاريخ بمورا نزع عالم زيا كم زوم نبلوم زلنا آياتنا أبوتاتنا زحلفو تاريخ بمورا نزع مدر زيا شو كن كون علينا شو مقارتو أنت في تايو إمن تبهلو ندا جيد ربه أونا بعلنا أن تدفينا إذا عالم زي تقدس لنا من البشر بس زي تقدس لنا يقول اليوم والدسب مجمر تعب هو تبعله قدس الله نهو تبعله زي تقدس الله سب قدس الله يكلم خنياتو سب استفعل عليه شجرات إيرام يمزق دزلو شجرهم كيت أروح أني شجرات كفتح حواس لا زي يقولوا مجمر تعب مفتحنا شجره خنار دزلو سب بعليه وإذا شح ما يلس بحد سقمتي كجمرن كله بتصفوف هيكون الجمر ترى ببزح حرقوت قوتن وتأ وردن ببزح إنكأت المكران مالتي. زبرها نزنري إلا نامش. نزبرها نزي كون خجبر بستفعل عليه ديزاين لومي. أبزمت يبطل مخو علز جبره. توماس إديسون حدا. كندي فتنا يفتنو حدا عسرت شح فتنا يفتنو. عسرت شح فتنا خفتن كله كون مخان مسأبيه. كهاد مخل نيري. كابش جراتو نبعت قتلت كحبا يخل نيري. توماس جننتايلو حدا شحن حدا شعتم إتن. تسعة عشر قال زي صار حميلاتها تفليتة إلو نسنفن ويك أن دخامو نتسعرو ببوزيف بمتمات أفتام بالعصر تشح إذا حد جبرهم كوين أتبرهن نازل لا أمبول أو سيو تاريخ مزجي وحريف مالتي مستوماس كو بزحت سبات نتاي جروميم نا أمبول نخم مهازكو سيروميم جنكم توماس رزيستانس نشجراتهم نمو نخلو نجراتهم رزيست جروم كوت وصل زي كألو لوم عن ذكرهمنا إن فلتمنا نعت فلتنا جهم فلت النسب يلن كل جزية تاريخ زسر حسب يد فلت بزحات سبات قعزة جمي روميم زعوات جن وحدات يوم نخت عوات زخ لك وش تخز اللو إنرجي وش تخز العقمي دامبر بسبات زت قبلك نجرات يكونن سبات ناي سبات تكابو لك خمنتاي رأسنا نحمم كنينا نبلع كنينا بلعنا مالت نجزي وحبك أنزانا نهدم تغانزاسي لعل نبور يوتس إمو عشك عنا أمورنا أن تيجبرنا يركسنا ويكابك أنزانا يهدمنا إذا مالت جن بتخكل أتي شجرنا يرقس حمام تفويس له مالديو أي مال أيكونا so سبات زبونا إنرجي جزاوي إنرجي إيو نحنا ننفسنا بعلنا موتيفيت غيرنا كنكيد يجيب أنا يو موتيفيشن نهيوتنا ويكا إنرجي نهيوتنا بعلنا دحرت أنكيرنا حدا ميلون ترتا أم نفس قتلة سريع مالو يحواتنا استفال علي بفلاي نزع عالم زيئة
ክቅይሩ ዝኽእሉ ብዙሕ ኤነርጂ ዘለዎም መንእሰያት ከማና ማለት እዩ ንሕና ከዓ ታሪክ ክንቅይር ንኽእል ምዃንና ኤነርጂ ምህላው ኣብ ውሽጥና እንተዘይፈሊጥና ምናልባሽ እቲ ቁፅሪ እንታክገብር ይኽእል እዩ ሃይ ክኸውን ይኽእል እዩ ኣብቲ መስመር ብምእታው ንሕና ማለት እዩ ንሕና ግን ነዚ ቁፅሪ እዚ ንታሕቲ ንምምላስ ግቡኦን ግዴታን ኣለና ዝነቓሕና ሕብረተሰብ ዝነቓሕና መንእሰያት ብምዃን ነቶም ኣብ መገዲ ጥፍኣት ንዘለዉ ሰባት ኢድና ሰዲድና ብምፅዳፍ ደይኮነ ኢድና ሰዲድና ብምልዓል ዝፀልመተት ዓለም ብርሃን ብምኩላዕ ኣብ ብርሃን ክንነብር ብርሃን ሕብረተሰብና ኮይና መቐረት ክህልወና ምግምማዕ ምክፍፋል ዝተፈላለዩ ጭንቀት ዝተፈላለዩ ክፉእ ነገራት ክመፁ ይኽእሉ እዮም ንሕና ግን ኪኖ እንታይ ኢና ኪኖ ሽግራትና ኢና ንሽግራትና ኣሸጊርና ከም ነጥፎ ክንፈልጥ ክንከላልና ብሓደ ዛ ቓል እዚኣ ንድገማ ንሕና ድምፂ የለን ንሕና ኪኖ ሽግራትና ንሽግራትና ረጊፅና ክነሸግሮ ንኽእል ሰባት ኢና ሽግር ንዓና ፈፂሙ ከሸግረና ዝተፈጠርና ሰባት ኣይኮና ሶ ንሕና ፍሉያት ፍጥረታት ከም ምዃንና መፂና ከም ምዃንና ፈሊጥና ፍሉይ ታሪክ ክንሰርሕ ይግባኣና ፍሉያት ፍጥረታት ምዃንኩም በዛ ኣጋጣሚ ክዘክረኩም ይደሊ ነዚ ኣጋጣሚ ክውን ጌርኩም ናብዚ ዝዓደምኩምና ብጣዕሚ የመስግን 32 ዓመት ኣብ ውድቀትን ኣብ ምትሳእን ተፀሚሙ ታሪክ ከመዝግብ ዝኽኣለ ኣያና ስነ ጥበባዊ ብጣዕሚ የመስግኖ ንስኹም ከዓ ፅባሕ ንግሆ ኣብዚ መድረክ እዚ ደይኮነ ዊች ሚንስ እዚ ፀቢብ እዩ ንዓና ኣብዚ መድረክ እዚ ደይኮነስ ዓለም ለኻዊ መድረክ የእዛን ኩለን ናይ ሕብረተሰብ ናይዚ ምድሪ እዚ ክሰምዓሉ ዝኽእላ የዒንቲ ናይ ብምሉእ ሕብረተሰብ ኣብዚ ምድሪ ዘለዋ ክሪኦ ዝኽእላ ታሪክ ብምስራሕ ኣብ ቅድሚ ቁፅሪ ሓደ ኣብ ቅድሚ ተሰሪዕና ክንነብር ኣለና ኣብዚ ቦታ እዛ ክፅበየኩም እየ ቴንክ ዩ ፅኒኢልኩም ስለ ዝሰማዕኩም የመስግነኩም ሕራይ ዝፀንሐ ኢንስፓይሬሽናል ስፒች ንኩላትና ተረዲእና ኸውን ተስፋ ገብር ቀፂልና እዚ ፕሮግራም ከምዚ ደጋጊምና ክንገልፆ ዝፀናሕና ኣብ ምውርራ ዝተመክሮ ናይ ስነ ጥበባውያን ገዳይም ኣያታትናን ዓበይቲ ኣሕዋትናን ነዞም ዘለና ንኣሽቱ ንኸውርሱ ተባሂሉ ዝተዳለወ ፕሮግራም እዩ ፅባሕ ፅባሕ ከምዚ እንዳቐፀለ ንክኸይድ ናይ ኩላትና ሞራልን ደገፍን ኣዝዩ ኣዝዩ ወሳኒ እዩ ሕጂ ስዒባት ትቕፅል መደብ ዶኩመንታርያ ክትኸውን ብዛዕባ ይርጋኣለም ኣበራ እግሪ ዝተዳለወት ንእሽተይ ዶኩመንተሪ ላ ናብኣ ክብለኩም ይ ጎይታይ ኩሉኻ ስማዕ ናይ ወርሑ ድምቀት ናይ ፀሓይ ርሑኸት ናይ ባሕሪ ጥልቀት ወይሲ ናተይ ንዕቐት በሉ ካብ ሕጂ ንንኤው ሓደ ሰብ ብዘይ ፍቓድ እንተተዛሪቡ በዛ ማንቲካይ ልቐም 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 ከብለኩም እዩ ጠፋና ማርያም ኢለካ ንኹላና ኣይትልቀመና ነቲ ዝተዛርበ ፈሊኻ ትልቕሞ ትርኩዒት እዝን ዶ ትህበ የለኻን ግምስስ እንዳ ኣለኹ ብል ብራቕ ክሳሲ በሉ ብጩቕ ትብሉ ኣነ ብዚ ኣለኹ ሕይኽ ከብለኩም እዩ ኣኽባር ሕጊ ክሱ ስለ ዝወድአ ጠበቓ ስነ ጥበብ ኤርትራ ብቁፅርን ዓቕምን ኣዝዮም ብዙሓትን ወናማትን ሰብ ሞያ ኸፍሪ ዝኽኣለ ግዙፍ ዓውዲ እዩ ካብ ጥንቲ ጥቅምቲ ማሰን ኣውሎን መልቀስን መሪሕ ገይሩ ዝዓኾኸ ጥበብ ሃገርና ክሳብ ሰዓት እዚ ኣዝዮም ብሉፃት ኣያታት ፈጢሩን እንዳፈጠረውን ኣብ ምቕጻል ይርከብ ኣብዚ ሰንሰለታዊ መስርሕ ምውርራስ ጥበብ ካብ ኣያታቱ ወሪሱ ምስ መዘንኡ ተመክሮ ተማቒሉ ግና ንንኡስ ወለዶ እውን ተመክሮኡ ኣብ ምክፋል ኮነ ጥበቡ ኣብ ምዕንጋል ዝርከብ ተውለ ስነ ጥበባዊ እዩ በቲ ፀወታ ዘይፈሊ ተጨራቕ ባህሪኡ ከርሲ ወላዲ ሓጠቕ ብዘብል ዝብነቱን ሓያል ጥበባዊ ሓይሉን እዩ ዝልለ ነፍሲ ወከፍ ዝመፀት ዓመት ኣብ መዳይ ጥበብ ብዝተፈላለየ ዓውዲ ስሙ ተጐዝጒዘያ ተሓልፍ ከም ንእሽቶ ንእሽተይ ከም ዓብዪ ዓብና ኾነ ኣብ ዝኸዶ ጉዕዞ ህይወቱ ካብቲ ብዅሉ ክፍቶን ክህረፍን ዝገብሮ ባህርኡ ዓቂቡ ክሳብ ለይቲ ሎሚ ኣብ መዳይ ጥበብ ሃገርና ብትግሃት ኣብ ምዕያይ ይርከብ ድንግንኩ ድንኩ ድንኩ
መቼም ልበይ ኩል ተቋዛ ዝርከየ ንጉስ መድረክ ክትብሎ ዘድፍር ብቃዝ ውንን በታን ስሙ ተዳሪጋ ዝደምቀት ቅጽል ስሙ ዝለለ ክቡር ስነ ጥበባዊ ይርግ ዓለም አበራ እግሪ ዓመተ 1970 ንይርግ ዓለም አበራ እግሪ ናብ ዓለም ዝጸንበረት ዓመትያ ኣብ ከተማ ባፅዕ ዝተወልደ እግሪ ድሕርናይ 3 ዓመት ዕድመ ህፃንነት ምስ ስድርኡ ናብ ከተማ ኣስመራ ብምጉዓዝ ኣብ ደበዚቶ ንእሽቶ ገጀረት ከምኡውን ገዛ ባንዳ ጥልያን ምቁር ናይ ንእስነትን ህፃንነትን ግዚኡ ይሕሊፉ ስነ ጥበባዊ ይርግ ዓለም አበራ እግሪ ፍጥር ካብ ዝብላት ሒዙ ተውህቦ ጥበብ ሒዙ ዝተፈጥረ ምስ መንባሩ ዕድመ እናወስኸ ብዝኸደ ግዜ ከዓ ስምዒታቱ ገንፊሉ ግዳም ክወፅእ ምስ ምጅማሩ ናይ ጥበብ ሂወቱ ሀይሉ ክብገስ ግዜ ይወሰደን ቅድሚ ናጽነት ኣብ ዝነበረ ግዜያት ሰለስተ ድያኑ ብዝዕይርዎ መጠን ድምፂ ብደርፊ ኣቶ ብርሃን ሰጊድን ኤፍሬም ታምሩን ተሓርዩ ኣባል ባህሊ ሚኒስተር ክኸውን በቕዐ ኣብቲ ግዜ እቲ ዝፈልጥዎ ዝነበሩ መዛንኡ ሓደ እዋን ይርግ ዓለም ዓብዪ ድምፃዊ ኮይኑ ኣብ ገለ መድረኻት ብድምቀት ክርእዎ ምዃኖም ኣሚኖም ደራፋይ ኮይኑ ንኽደምቕ ዘይተጸበዩ ይነበረን እንተኾነ ግን በዓል ብዙሕ ጽባቐ ስነ ጥበባዊ ይርግ ዓለም አበራ እግሪ ደርፊ ንጸጋም ገዲፉ እቲ ዘይገመትዎ ወንግዲ ስዒርዎ ኣብ መዳይ ምውሳእን ምልሃይን መሊሱ ኸገርሞም ጀመረ ኣብቲ ሚኒስትሪ ኸዓ ጐኒ ጐኒ ጥበባዊ ንጥፈታቱ ብኣካዳሚ ደረጃ ናይ ትልሂትን ምውሳእን ቅብኣን ዲፕሎማ ክቕበል በቕዐ እናሓደረ ዝዅላዕ ፈጠራን ጥበባዊ ዕዮን ይርግ ዓለም አበራ እግሪ መመሊሱ እናደመቐ እናተሓደሰን ክዅላዕ ግዜ ወሰደን ውዑይ ዕድመ ስነ ጥበባዊ ይርግ ዓለም አበራ እግሪ ብኣካል ዘርከብሉ መዛንኡ እንክገልጽዎ ከበሮን ክሃረም ዝነበረ ወኒ ካብ ዝኽርታቶም ክሃስስ ዘይክእል ዝኽሪ ገዲፉ ምሕላፉ ብተምሳጥ እዩ ዘንትዉ ኣብ ከምዚ ግዜ እዚ ኸዓ ስነ ጥበባዊ ይርግ ዓለም አበራ እግሪ ኣብ 1989 ምስታ ንባህሊ ኤርትራ ንምንጽብራቕ ብዝዕላምኡ መንገዲ ዝቖመት ናይ ባህሊ ጉጅለ ብምዃን ንሱዳን ኣብ መላእ ከባቢታት ኢትዮጵያ ካብ ማእኸል ሽዋ ክሳብ ጅጅጋ ሶማል ዝዝርጋሕ ናይ ዑደት መደባት ብምክያድ ናይ ጥበብ መንገዱ ዝጸረገ ድሕሪ ናጽነት ኤርትራ ጐኒ ጐኒ ስነ ጥበባዊ ስራሕቱ ኣብ ክፍሊ ኢሚግሬሽን ኤርትራ ኣብ ክፍሊ ዓቕሚ ሰብ ተመዲቡ ዝነበረ ስነ ጥበባዊ ይርግ ዓለም ኣብ ሚኒስትሪ ዜና ከም ጋዜጠኛ ከምኡውን ኣብ ክፍሊ ምርምርን ስነዳን ከም ኣካል ኣቖምቲ ኣካላት ብምዃን ንጡፍ ተሳትፎ ዝነበሮ ስነ ጥበባዊ እዩ ብፍላይ ኣብ እዋን ረፈረንደም ኤርትራ ህዝቢ ርድኢቱ ኣብ ምዕባይ ረፈረንደም ኤርትራ ሕቶ ህዝቢ ብቕንዕና ዝምልስ ኮይኑ ንኽዛዘም ከም ኣካል ጐስጓስን ሓበሬታን ከምኡውን ብስነ ጥበባዊ ፍርያቱ ቀሊል ዘይበሃል ዜጋዊ ሓላፍነት ዘበርከተ ስነ ጥበባዊ እዩ ድሕሪ ናጽነት ኤርትራ ከም ቀንዲ መስረቲ ማሕበር ትያትር ቀይሕ ባሕሪ ብምዃን ኣብ መድረኻት ሃገርና ሩስን ምቖት ዝኸዓወ ስነ ጥበባዊ ይርግ ዓለም አበራ እግሪ ብጠለብ ህዝቢ ክሳብ ሱዳን እናኸዱ ንመእለይ ደቂ ስንኩላንን ደቂ ሰማእታትን ኤርትራ ዝውዕል ኣታዊ ንምግባር ዘይሕለል ዜጋዊ ሓላፍነቱ ብተወፋይነት ዝሃበ ስነ ጥበባዊ እውን እዩ ስነ ጥበባዊ ይርግ ዓለም ወላ እኳ ኣባል ቀዳማይ ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ኮይኑ ንሳዋ እንተወረደ ሓፈሻዊ ኣበርክትኡን ሃገራዊ ወኑን ኣብ ግምት የእቲኻ ግን ቅድሚ ቐዳማይ ኢልካ እንተገለጽካዮ እውን ድፍረት ኣይመስልን ብቕዓቱን ድምቀቱን እናበረኸብ ዝመጸሉ ግዜያት ድማ ኣዝዩ ብሉፅ ብቕዓት ወኒኑ ብዙሓት ስራሓት ክሰርሕ ግዜ ይወሰደን ስነ ጥበባዊ ይርግ ዓለም አበራ እግሪ ኣብ ከም ይሓልፈልና ዶንበር ኣመርዕውኒ ሚኒስተር ናይ ሕልና ገድሊ ሰባባት ቀበሌ ጥበቡ ጨንገር ፍሕፍሐ ሰለስተ ኣካላት ኣሪገዴ ዶክተሬ ተሰቢልዎ ዕትብቲ እታለይቲ ቬሎ ሕቡእ ጽላሎት ዕጫልዋም ካልእ ልዕሊ 40 ናይ ምድረኽ ፍርያትን ዝተፈላለየ ስነ ጥበባዊ ስራሓትን ክዓይ ዝበቕዐ ስነ ጥበባዊ እዩ ዳዓንቁ ስሙ ሓግላይ ማለት እኮ ናይ ዘንቦኩ ኣበርክቶ ስነ ጥበባዊ ይርግ ዓለም አበራ እግሪ በዚ ትንክፋ ቢልና ንሓልፎ ዘለና መንገዲ ጥራሕ ዝግለጽ ኣይኮነን ምኽንያቱ እግሪ ካብ ስነ ጥበባዊ ብዓንደ ርእሱ ጥበብ ክትብሎ ዘድፍር
ونام عيايو كابتي قندزل الليلو عود موسا وطائي أبسنة قبقى مكنا الباسات ميك أب درسات دايركتين أما إلاي فيديو كليب أزيوم تذكرتي سرحات بسمو عشر أزم بلا مخانو تاريخو بزق بأسن ندوي ركب بفلي أبها قروين بعلاتنا أب سينما نزدالو نايد حرم درخة سألة مقبا مروز مكنا أم مدلاو أب كارنيفالات كونة فيستيفال ساواون بب عمتو نخبرتات قدلي خونة بهالي حفرة السب إرترا بزدن نقط بب بإداو زوك أبا تولا عيايو قزينا بزفقتو من قدي تنكف تنكف دقان بلون هلوخي نخوون مبر أقريز عيايو لكا خد سبت سمستف التنسي معالتي بمعالتي خدكا أزقبر مخونة قل خبت بزوحن متكاسقن أب فيستيفال من إسيهات سوا أب كلتشحن أربعتن كلتشحن شدشتن كلتشحن شمونتن كلتشحن عسرتن كلتشحن عسرت حدن عم تمرت رزينا الاستي تسكي موزو قمت أبابو كسابنا مناي كبرش اللي ما زبق أخوين محلافو يذكر بفلاي دما أب زخري إيو بيل إسران حموشن عم تناتسنت إرترا كم نقفة تبقيسا هقر مولو سنتيقا زاقر نزبت سحد شك إرتران مقبال أب استدالو مدب سنت أباباو يرق ألم زقرو تحولتي نمسلي كألون وارساينا لا في نوزنا دقوت أباب كساب قزوف هقراو شلمات كعتر أبكي عوايو كم زندا بلا كساب زيزلن يا مدرخ زمت أبر كزو سنت أباباو يرق ألم أبر رأقري لومو انتقونا جينا أب زبزب يزركب بماري بقبري أبو ولادي أبو قرعي قلي زبل حجي تاسبيتي كسايا أي ولدت مخاني هزلا أبي إتيبي أون تخونا تساتف النتوخي قدلا سنت أباباوي يرقى ألم أبرا أقري كينيو موسى كم دايركتر فيلم كم أون دايركتر فيديو كليب بمخان أم عيا يركب نخلو بروه كخون بزو السندق أيا أبر كتو سنت أباباوي يرقى ألم أبرا أقري خندهسس مفتان مالت زي كأليو يقدا تمكرو سلاسان كلتن عمتات تباب زونن أبونا أبزي أمونغونا خوينو نتوم تصباح نتباب هاقرنا نتبي أبر كتوك واخن قبرن بقسلنا من سيات تمكرو أخا كافلنا موي أخا ورسنا نزهابنا عدل نمي مسكانن أبل علي موي أو حلافنتو زلنا كبرن مقلاتن مخانو بروح كخوين يقبا بزبر كتو غلا عينت مياون هاقراونا استوات أخا كم زحالفو أبوتاتنا ياتاتن تباب فرياتو واقا خفيل كان زحكورنا يتباب مسالل كم ممرحا قوينو خمز مرح اي نتقراترن كبري نتباب كلون تنقو زحابة سنت باباوي كمي سمعت هواتكم بحق انا بنفسي كزارب انتدا اخوين ازوم نايك ادم ابززر لوكم نايك ادم سنت باباوين بحقي بقى خمز دس بالكم كرعو قلي بقى بخا انا بشعو قزي نيرا قلي خساب زبلي اخوين تانيحة نبعال اقرد ما خمزي كمز عينت مدرخ فات إركا اتناتهم فلتات اتناتهم نايسنة تباب لعلن تحتن زبالون ناتهم تموكرون نغن ركب كمز عينت مدرخ بمدلاو بالتعامي كتابة بعزو اللووي كلنا نسنة تباباوي يرقى ألم عبر أقري نمقبال بتاقعيت سنة تباباوي يرقى ألم عبر أقري بتاقعيت بتاقعيت تقبلوا لي بتاقعيت سنة باباوي يرقى ألم عبر أقري بتاقعيت Thank you.
قبل لا يداسي وايو العالدين قاع مرشاي بلا شو تاجاس دراماتيك زغونات انترودكشن يخغبر ايلو سلازابي ننبر كمزي ايلو شارنيرا تغفيتا خنقطو دساي بلنا نيرو كن نخبرو كالايك زي دقيمكم اتاقو علي نزمويا نزمويا زلو وفقر ايوو نزمويا نتناي مدرخ قزي ويوان نتناي مجمر تاناي في اتش اس كاسيت اب ايرتراز تسرحت باقوم باقوم تبل عنفة زبل كاركتر يو حيزلنا متيزولو زي عنفة زبل كاركتر يو أبتا ناي مجمرتا أب إيرتراش عنش عاتمي تنتيس عن حمشن ناي مجمرتا VHS كاسيت استسرحت يا اقري نكو عدا حان متأخا اسكي أصبح حبيل كاسبوع عدا مجمر يا نعيد أخو تخبرو خمدي لكم زبوت أخوم بتعامي خبرها بكم بتعامي دا مسكن لكم كبر أحبكم كميسي سنتقبب كبريو سنتقبب تلاحظ إطومي ما أمتقب مالك أخمزانا هاجر تلاحظ إطومي تمتقب بانديرات تلخولو سنتقبب هاجرنا خا تلاحظ إطومي ليم قدامو تاياتاتنا ذا سوائنا تركيم نيم هجي بزقات أمي ذا أمر عوني تبلسي خمزاز بلا نيم جمرتا VHS كاسيت أبا هاجرنا نيم جمرتا كاسيت كوينة نمعبالنا هاجرنا مجمرتا كاسيت كوينا دحريو نبي اتش اس نابزنا يز حج درجات بصحنا دلنا دبصح كاسيتيو اغاطامي اذا اليكس كبلو صنحكو ابزي امساي نيرو مسكال ايو يوناس شمو افتا بي اتش اس اليكس حجي من انت هاجرو بجا حليفيو كم اكل اغرغلوت كيدو مسوات غفيلو بانديرا ركبنا ماتيو كم زانا هاجر مصيوم نا هاجر زركوبنا اسون هاجراو حيزو تبجيو مالتين هاجرو اليكس ابزي ان يرم سماتي شحن شعتميتن تسعن حموشتن لك حج كوميو سمات اسنا لك خوم اندابل يوم كيدوم سنطبابا وينا سي قليل نغرات اي نورونا بهوتنا مو اذا امر اوني تبل كاسيت افتوانس قليل اي نبرن حاده ات كاركتر ريتاردد ينيرو خمزي ريتاردد نبلوم ناي امرو زحتاله زنبرم كوم اينيرو ابت اوان كن ابت حبرت حسبنا بوزو حفلوت اي نبرن سنطبب قالسيمو شعو ابت اوان سي سوراتات نيرن قال نيرن يقاوما نيرن سمتا ريتاردد مالت اكلنا حبرت حسبنا يم كابتن فقرات حديم ات ريتاردد كا انت هيدي دلي امرعون يزبل امرعون طرحو نا يكون نزبل دحري زهو حسابات هالو ايوب املاح دحري حق زين زيا امرعون لا دحري مران حصنت اندابلت اندابلت يا تخيل نيرا امونغو مستخطت مسنا هاغراو اغولغوت 94 توغانا ديبو ابلك عيو علن امرعوني دارغا بجاز حلفوتم اليكسات حسكا كلهم سماعاتنا ذكر سماعاتنا كلهم ابزلو موغو صحابو ملال يا غنيل لي كبرت عبلي ثانك يو غرينا غنيلنا كساب زوخانه مي كوستيم كاتغير دو حنتنيش تي مدك مالك دو صغيله بزي ابو باكو ولا هو ده ده اسك دهاني دقيمة دقاقيمة نزي بروغرام زي كون مقوار استحبابرو كلهم سوات بلبينا نمسجن روبا ايري انترتيمن دما نتنس اقومات سوات اتقابرو حاقزن كال ناي ميديا باكيوم كوينا تقلقلو زلان مرخابن بسم كلاتنا بسمين حفز بلد اقعيت كتبو لي داس بلاني اوكي حراي امو اقري حساب زمت جوك وي حكي اخي حكي الناس غير سبالو يلا من قال لو تفلط و حكي وي جوك هيا الزهونه تركاب زربا اسكي ها امو انا رو خفتن كفتن انا
هراي نغزي اتسحق وي قال لي كونكون منالبات زي كتحسق تخون تقليا جوك بزحانه اي كلني اب سوا اب كلتشن 10 تقلتن ودنا را ود مسرع نيرني نسي علي للنزعلال كساب حجي خا فصم يا خبر سي زي تاسس بتعمي مسحق نسو ابي كمزو ابي الله كساب حجي دهي يبلين انت زروخ بوني راكن كمزي دفتر وي مصحف يزخف مبولكم سو بكا بتعمي نفو اب حكياتات حجي انت يزي حكيني اب مسمر بعل توخومبيا ومهاجر قالو مثلني مسمرات كواني فولتوني كن ابويو ميني باس زسرح لو لاميرا ميني باس مالتي زين صبغات حدش زي كنا زين لاميرا مالتي حجي فوتورينو ديليو فوتورينو ديليو قال انا حادث بركم يشتو ديو نعسكي فوتورينو كان خسر قال له ما ابشر بقى ما شاء الله قال ياتو عاتيو يغدو وراجع لن تيلو مو مسته دمت انفاس قال ما لبتقن ميت اندي زولتي اوتيستا وراج قال خاب كبل انت يقبر امني حيزو مش عاتو وراج كبلو خلو نزل لاميران ايزا ميكينا تقعو تقعي حيزو غرفو يا هرمو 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 تاقون كا كوا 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 وراج كوي وراج ترى اياتا ميكينا كلا كستاي كوينا كمزيت ايت زحلفا سنبيدو بقى تايدا يا غبر امو نز سبزر انت يا غبرو አንተ ሐሳብ አላ ገለይሉ ከይዱ ፊስካ ገዛሉ ፊስካ ገዛሉ ወራጅን ተዳ አይሎምካ እዛ ፊስካ ነለት ነፊህካ ደውተ ብለን በቃ ሽርካ ጸገም የለን አራይ አቱ አቱ ባሮንቱ መገድ መስመር ሳዋዘ ለዘ አደር ደገለምሽ ሰጥ ዝበለ መገዲ አቤላሙድ ኩሉ ሰብ አቤላሙድ ደቂሶ ተረጋጊው አውቲስታ أبيل أمود مارشان دادق من دابل أن دأتهو أن دادق دقق قيلة بقى بيلا الله تخونتات هاندبت بفيسكا شدد أبلا كلا تطوو قيلة ملو واتاي قاتيمو قيلة كلا نقدمي تخير قيلة مكينا حو جو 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 دويلا وطاونكو طاونكو تاي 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 متينا طاونكو تا أبشركا ما شاء الله ما بقى بس كفتنا إليه خفتنا إليه أبشركا فتنا إليه الوام يغني لي باسم ازود نارا عركيا زعلال ناتي كونتن يغني لي هراي امو سنطوباو يرق عالم اغري ابرا ارق عالم ما برا اغري نام مدرخ تاقعيد تاقعيد مورال مورال باركي مدرخنا نبر اغري كمي حواي مسيده انفه خمي صنيعه انفه خم كاركتر او شتاي نديو كل غزي خا ايوب هذا اوان ابي حزب سبك نفبر مهاراي كوينو مالس ريتاردد سي اكل كم زبل كويام اكل حبرته سب يوم ابز حجه عالم فقرات يوم ريتاردد مالسي كحب حبو زولوم كاركتريم ذاتس واي ابت اوان سي بخميلنا سريحنا بزح تقاومونيرون قال هذا وان ذكرني نودنا كاركتري لهم كسيخو قبرو شعو قن حالفنا يا تخستي حجيسي ازوم ريتاردد دحري هما ما استبير كلهم بسي بتعم فقرات تدانا قلت يوم فوتو تسب يوم كوريت يوم كاتو قطعت يوم حجي زاسوا يوم ابت اوان شعو اقوانا دي بنايا قن كم كاسيت بلا اهو بت كاركتر او اشتايا لو اب هزب سب اب هزبك نبركا دس بلن بحجي كعيلو حاسب ابلاح حق زني